عادي ماما همه یه جلسه بودیم دوشن بگیریم کلی اشیاء چی بله؟ میخوایی ما بشینیم تو ماشین بابا بره بگیری بیاد؟ مامان کجا کاری؟ آقا آرایشی برایشی شب آخر حراجا همه چی قیمت آنجا بیا آقا برو پدر زنه بیا بیا آقا بیا برو قول روز آخره
Şarjı anlamı koşuyor.